السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ قالوا لن نؤثرك على ما جاءنا من البينات والذي فطرنا فاقض ما أنت قاض إنما تقضي هذه الحياة الدنيا إنا آمنا بربنا ليغفر لنا خطايانا وما أكرهتنا عليه من السحر والله خير وأبقى. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. جی منی راج ءِ مڑاداریں بچ ءُ ملوکیں مات ءُ گہار ءُ مئے چک ءُ اولاداں، سحرگرانی جواب ءَ گوش دار۔ فرعون گوشتگ، ولتعلمن أينا أشد عذابا وأبقى۔ گوشت، شما گڑا شر زانت کہ چہ ما ءُ شما پہ عذاب دیگ ءَ کئے گیشتر عذاب دنت ءُ کئے گیشتر پائیدارتر انت کہ جنت ءُ کشیت ءُ گار کنت ءُ وتی جاہ ءَ نشتہ۔ پہ اے بیچارگاں کہ اولا پہ یک سحری دعوتے ءَ اہتتنت ءُ وتی سحرش پیش ہم داشتت، وتی کمال ءِ اندازہ ءَ وتی چیزے کہ آیانی توان ءُ بود ءَ ہست ات، آیاں پیش داشت، بلے گوں خدا آیانی دست نہ رست۔ گوں سیدنا موسی علیہ الصلوۃ والسلام اللہ ءِ مدد ءُ نصرت گون ات۔ اشانی و ہرچی ہست ات، ہمایانی وتی جندیگ ات۔ اشاں ہم گوشت کہ لن نؤثرک، واجہ فرعون، نوں ترا صاف جواب، ہچ پیمے نوں ما ترا پیش نہ گیجیں چہ اے چیزاں کہ مئے دیما حق ثابت بوتگ۔ اولا ما ترا پیش گپتا، اول تو، رندا ہرچی۔ نوں ما چون کنیں؟ نوں اول ہمے، ءُ مارا تئی ہچ پرواہ نیست، ہچ پرواہ نیست۔ لن نؤثرك على ما جاءنا من البينات۔ اے دلیل ءُ حجت کہ مئے کرا اہتگاں، اشانی بابت ءَ نوں ما تئی ہچ خیال ءَ نداریں ءُ ترا پیش نہ گیجیں ءُ تئی قول ءُ تئی عمل ءُ تئی واجکاری ءَ ہچ پیما مان نیاریں۔ والذی فطرنا، ءُ ہما ذاتی کہ مارا پیدائی فرمائینتا، آئی بابت ءَ ما تئی ہچ پیمیں ہبرے قبول نہ۔ تو مارا پاترپے دیگ ءَ، فاقض ما انت قاض۔ تو وتی ہرچی کہ تئی دل ءَ کیت انت ترا کنگی انت بکن۔ فرعون، انما تقضی هذه الحیاة الدنیا۔ انما تقضی هذه الحیاة الدنیا۔ تو ہرچی کنے ہمے دنیا ءِ چاریں روچ ءِ زندگیانی تہا کن۔ شر؟ اللہ۔ بلے ما معاملہ مئے دگرے۔ آمنا بربنا، ما وتی رب ءِ سرا نوں ایمان آورتا، لیغفر لنا خطایانا، تاکہ مئے رب مئے کوتاہی ءُ گناہ ءُ کمیانا مارا ببخشیت ءُ معاف۔ وما اکرہتنا علیہ من السحر۔ تو مئے رب ہما چیزے کہ پہ سحری ءَ تو مارا مجبور کرتہ، تو بغیر مئے علم ءُ زانت ءُ کمال ءُ قدرت ءَ ءُ ایمان ءَ تو پہ زور مارا پرماتگ، تاکہ اشی ہم اللہ مارا معاف۔ ما ایمان پہ ہمے خاطر ءَ آورتہ کہ مئے کمی ءُ کوتاہی معاف کنگ ببنت ءُ اے ہم مارا معاف کنگ ببنت کہ ما پہ ناشری ءُ ناجائزی تئی خبر زرت ءُ اللہ ءِ خبر ءِ منکر بوتیں۔ واللہ خیر و ابقی۔ تو کئے فرعون بیچارہ؟ تو گوشے اینا اشد عذابا و ابقی۔ تو ہچ نہ۔ واللہ خیر اب چہ تئی کمال و قدرت ءَ اللہ ءِ فضل و مہربانی گیشتر و شرتر انت و اللہ ءِ ذات انت کہ ہمیشہ ہستی۔ ہر ہچ پیمیں نیستی و نزوری و کمزوری و بے وسی درپیش نہ انت۔ تو مرچی ہست ئے، باندا نیست ئے، تئی معاملہ مرچی ءِ باندات انت کہ خلاص بیت و نوبت روت و گار بیت، لیکن اللہ ءِ ذات و آئی قدرت و آئی کمال و کرامت ہست انت و ما نوں ایمان آورتہ، نوں پہ ما زور مجن، انما تقضی هذه الحیاة الدنیا۔ تو ہر زورے جنے، ہمے دنیا ءِ تہ جنے، آخرت ءَ وتی دست نہ رسی انت۔ آخرت ءَ گڑا ما کٹتا و مارا ہمائی کار انت۔ دیما انشاءاللہ آ دگہ آیتانا دیمے درس۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔